السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم ان شاء الله غادي نشوفوا لا بارتي كونجوغيزون في لاباج 99. دونك السؤال الاول متفقين. كونجوغ لي فيرب au présent de l'indicatif. دونك هنا عندي جمل خاصني نصرفهم فاش في لو بريزون دو لانديكاتيف. سي كلير. دونك nous bondir. Bondir c'est un verbe de deuxième groupe. فاش كنصرفو كنزيد مع نو اي دو اس او ان اس. دونك خاصكم تكونوا ديجا حافظين لا تيرمينيزون. دونك نعاود نقولها لكم. دونك هي اي اس اي اس اي تي اي دو اس او ان اس اي دو اس او زد اي دو اس او ان تي. هذه بالنسبه لي فيرب ديال الدوزيام جروب اللي كيساليو باش كيساليو باي ار. اما بالنسبه لي فيرب ديال البروميير جروب اللي كيساليو ب ER فلا تيرمينون كتكون ES باردون ES E ONS EZ ENT. متفقين؟ فوالا. دونك هذا كيسالي ب ER اذا دوزيام جروب. وهنا كاينه نو اذا هي هادي. شنو غنزيد ليه في الاخر EONS اي دو اس او ان اس. وبيان سور غنحيد ليه الاي ار. نفكركم كنحيدوا الاي ار كنحيدوا لا تيرمينيزون وكنزيدوا كنحيدوا هاد اي ار وكنزيدوا هاد لا تيرمينيزون ولا كنحيدوا او ار وكنزيدوا هاد لا تيرمينيزون. دونك الاول غادي ندير نو بون نحيد اي ار ونزيد اي دو اس او ان اس. سي كلير. ال اوبيير. دونك حتى هي غنحيد اي ار ومع ال شنو كنزيد؟ متفقين كنزيد اي تي. دونك ال obéit. Des chiens surgirent devant les coureurs. Les coureurs هما الناس اللي هما هذا اللي كيجريو. دونك surgir غنحيد اي ار بيسكو دي شيان بزاف ديال لي شيان. اذا غنصرفها مع il وغنزيد لها اي دو اس او ان اس. متفقين؟ دونك sur j i 2 s e n t. ils surgissent. متفقين؟ Très bien. Donc, je passe la question 2. Écris une phrase au présent de l'indicatif avec applaudir. Donc, d'abord, طلبوا مني نكتب جملة مع le verbe applaudir. Donc, شنو نقدر نقول؟ Les spectateurs اللي هما المشاهدين متفقين؟ Donc, les spectateurs pardon Donc les spectateurs مالهم applaudissent. Applaudir هو كيصفقوا. Donc ils applaudissent. Donc puisque هما بزاف ديال les spectateurs ندير i 2 s e n t. Très fort. كيصفقوا بجهد بزاف. متفقين؟ دونك هادي اف او ار. مثلا الجمله ندير نقطه. دونك choisir مثلا il choisissent ou là nous choisissons متفقين une belle histoire مثلا. donc nous choisissons donc i 2 s o n s une belle histoire. قصة جميلة. متفقين؟ donc exercice 3. Exercice 3. Conjugue les verbes au présent de l'indicatif à la deuxième personne et du singulier et à la première personne. Donc نقول deuxième personne ديالاش singulier. إذا فينا هو السنجولي هو هذا. هذا هو السنجولي وهذا البلوريال. قالوا لنا deuxième personne إذا هي هذه. شكون هي؟ هي tu. و première personne du pluriel اللي هي nous. إذا نصرفهم مع tu ومع nous. متفقين؟ دونك finir غادي نصرفها مع tu fini باش كتسالي مع tu باي اس ومع nous finissons. i 2 s o n s. كذلك chanter. donc tu chantes
verbe de premier groupe إذا غتسالي باش ب ES. Nous chantons بس كتسالي ب ONS. lancer verbe de premier groupe كيف ما وريتكم قبيله هذا كيفاش تصرفوهم. donc tu lances se termine avec ES et nous lançons se termine avec ONS. هو هنايا كاين واحد القضيه اللي خاص تعرفوها، هي ان بالنسبه لهاد لو فيرب مثلا لونسي كنزيدو ليه متفقين كنزيدو ليه اون سي سيدال. كيفاش؟ دونك كيفاش وان الاس باردون سي مع او كتقرا كو، دونك هنا غادي تقرا نو لونكون، دونك كنزيدو ليها واحد الخمسه لتحت فكتقرا نو لونسون. سي كلير؟ Très bien. Donc, conjugue les verbes au au présent de l'indicatif. Adam, on va être en retard. Adam, غادي نكونوا معطلين غنتعطلوا. Fini, vite de ranger les ballons. كمل بالزربة الجميع ديال الكرات. إذا هنا مع من كنهضر؟ مع آدم. دونك تو. دونك مع تو غادي تكون باش كتسالي في الآخر إي إس. Fini. Sortir de l'atelier de peinture. Sortir يخرجوا tout كلكم de l'atelier de peinture من ورشة ديال الصباغة. إذا هنا كنهضر معكم نتوما أنتم vous. دونك غادي تكون مع vous sort. متفقين؟ دونك le verbe sortir اللي خاص تعرفوا أن le verbe sortir c'est un verbe اللي كيسالي باش كيسالي ب IR. متفقين؟ Donc, c'est un verbe qui se termine par IR. Yako. ولكن c'est un verbe de troisième groupe. ماشي un verbe de deuxième groupe. Donc, شنو كنقولوا؟ nous sortons. باش تسالي ب ONS. C'est un verbe de troisième groupe. Donc, mes amis applaudir l'équipe gagnante. أصدقائي كيصفقوا على شكون؟ على l'équipe gagnante. متفقين؟ دونك اصدقائي هم راهم بزاف الناس، اذا ابلوديس باش غتكون كتسالي ب او ابلو دي اي deux s e n t. ils applaudissent. c'est clair؟ دونك je passe la question 5. شنو كيقولوا لنا فيها؟ دونك بالنسبه لا question 5 entoure les verbes du deuxième groupe conjugué au présent de l'indicatif. غادي ندور على les verbes ديال deuxième groupe. donc il réfléchit. donc هذا c'est un verbe de deuxième groupe حيتاش كتسالي ب it. donc c'est le verbe réfléchir. il réfléchit كيفكر à une tactique de jeu. كيفكر في واحد tactique de jeu بحال نقول واحد الخطه اللي قبل اللعب. nous franchissons. donc la ligne d'arrivée. franchir هي بحال تقولوا تعدينا. متفقين؟ دونك مثلا ممكن نكونوا كنجري في واحد السباق كتكون في الامام في الاخر ديال السباق واحد الخط ديال الوصول. اذا الا عبرنا داك الخط كتسمى فرانشيسون. سي لو فيرب فرانشير. اذا ندور عليه. je joue seul à la toupie كتسالي غير ب او. سي لو فيرب jouer و jouer كتسالي ب ار. دونك سي ان فيرب دو بروميير جروب ما ندورش عليه. دونك question 6 conjugue les verbes au présent de l'indicatif. غنصرف هاد الافعال فاش؟ في البريزون دو لانديكاتيف. دونك je réussir. متفقين؟ دونك لو فيرب réussir معناتها نجح. متفقين؟ je réussis. فهنا خاصنا نصرفوه مع je. c'est clair؟ donc pour le conjuguer avec je, sachant que c'est un verbe de deuxième groupe, donc غادي نقول je réussis. donc غنحيد ir وغنزيدها es. je réussis. finir il مع il finit كتسالي باش it. Salah il finit derrière du groupe. Ibrahim et Yamna choisir. donc choisir يختاروا. وهنا كاينين بزاف ابراهيم اي يمنى جوج. اذا هنا كنهضروا عليهم il. donc choisissent puisque le verbe c'est un verbe de deuxième groupe. ils choisissent. c'est clair؟
دونك choisissent هذه ماشي هي هكا دونك غلط choisissent بيد ما تبرد يبرد برونكو يكرم ونعاودها دونك علاش خاص تكون choisissent انا درت غير choiss دونك complète ces phrases comme l'exemple هو le maître nous dit de finir notre travail الأستاذ قال لنا نكملوا الخدمة ديالنا فشنو قال finissez votre travail خاصنا نديرو في حالهم donc l'entraîneur me dit de fournir plus d'efforts donc شنو غادي يقول لنا de fournir plus d'efforts فغادي يقول ليه ابذل مجهود اكثر fournir دونك هاد fournir هو لو فيرب خاصني نصرفو كيسالي اي ا دونك غادي تكون fournir باردون اي اس حيت كنهضر معاك انت متفقين دونك fournir plus d'efforts ابذل مجهود اكثر متفقين je dis que nous devons agir pour gagner la course je dis nous devons agir pour gagner la course كنقول بلي خاصنا نتحركوا نديروا شي حاجه باش نربحوا في هذا اذا كنهضر معنا كاملين حنا في واحد الجروب اذا شنو غنقول agissez pour gagner la course donc هنا majuscule agissant pour gagner متفقين la course c'est clair voilà donc agissant pour gagner la course c'est clair voilà donc je passe la question 8 آخر سؤال بقى لنا هنايا écris 2 phrases au présent de l'indicatif avec lire et donner متفقين دونك نكتبهم فاش au présent de l'indicatif مثلا lire هي كيقرا دونك مثلا je lis باش تسالي ب s je lis beaucoup اقرا كثير beaucoup de متفقين d'histoire par exemple d'histoire كنقرا بزاف ديال لي زيستوار c'est clair donc je lis beaucoup d'histoires ولا نقدروا tout simplement je lis donc تكتبوا je lis un livre انا اقرا كتاب متفقين très bien donc لا فراز الثانيه خاصنا نستعملوا فيها دوني هي تعطي متفقين دونك شنو نقدروا نقولوا متفقين مثلا tu متفقين باش ما نستعملوش ديما دو جو دونك tu donnes le stylo donc ES le stylo à ton camarade دونك tu donnes نتعطي ستيلو لو كاماراد ديالك اللي هو الصديق ديالك دونك الجمله الاولى جو لي بوكو ديستوار ولا جو لي ان ليفر الجمله الثانيه tu donnes le stylo à ton camarade فوالا دونك سالينا الفيديو ديال اليوم. اللي عجبتكم ما تنساوش تخليو لايك ونشوفكم في فيديو جديد ان شاء الله. السلام عليكم.